ہفتگے بوتا یار، ما مپتے کدا انچو نشتگے، ما تا گشنا مرے وا۔ گشنا نہ مرے طاہر۔ اللہ بادشاہ ہے۔ کوئی نہ کوئی ذریعہ ہے بھئی، دمال والے یا دم والے چکری کہتے ہیں میں کرا۔ تو بے فکر بو، تو گشنا نہ مرے۔ گڑا نوں چے بکنے یار؟ تو ہچ بھی مکاں۔ پگار ملی نا، ما وت ترا دئیں۔ پگار تو کجا کار ہے؟ تو دمال گری کنگے یار، من نگندی تو کار ہے۔ منی پنشل ملی نا؟ ہاں۔ لیٹر بوت گو، آ پیسہ منا نہ ملنا زنا؟ آؤ، ملنا منا خبر ہے۔ گڑا بس تو بے فکر بو نا، تو مفت وتی دلارا کسان کرتگے، دلا ورگے طاہر۔ بلکہ اللہ چکریں تار تے کہ دم والا یا دمال والا۔ چلے، غم مکاں۔ مالک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ہے؟ بابا تو اشرا پہلا دمال داتا۔ اے ہما دمال کرتا تئی کرا شما شتگے، ہما اے صحیح نہ بھئی، ہما ڈولے۔ بالکل صحیح نہ بوتا۔ نہ، بالکل صحیح نہ۔ تو منا گوشتگے تئی نورانی اے جنے۔ ہاں۔ من دگی ملے کرا شتگو، آئشتا تئی بمبلے جنے۔ آ دروگ بندی۔ آ نزان اصل شے کشے۔ آ دروگ بندی، شما دروگ بندی، 30,000 پیو شما منی زو۔ تو کجام ملا کرا شتگے؟ ما دگی ملا گڈانی شتگو۔ گڈانی شتگے، گڈانی ملا۔ آ وت ادا کے دم کنگا وا۔ گڈانی ملا۔ بچا یار۔ تو بے فکر بو۔ شما کرتا ساز ءِ دمال۔ صحیح ہے نا؟ ما شمارا انشاءاللہ ڈول ءِ دمال دئی، گواتی ءِ دمال۔ ہاں۔ شما صحیح بھئی، شما منا پیسہ چکا داتا بوتگے پہلے دمالا؟ 30,000 روپی۔ چکا؟ 30,000 روپی۔ تئی وت تو خراب ہے۔ 10,000 گپتا شمے کرا، انگت رعایت کرتا شمے۔ تئی کرا ما 10,000 روپی گتگو، تو ہمدا ہمدا شما دروگ درابو، شما دروگ بندگئے۔ گڑا اے دمالا دے ما شر بئی نا۔ اے دمالا شمارا دئی، شمے خرچہ کمو صحیح لگی۔ مگر تو شر بئے۔ چکا لگی؟ لکھ روپی بگوشے۔ لکھ روپی شمے خرچہ کہتے۔ چی اے گانا؟ گڑا ابا ہمیں ڈول والا دمالے۔ کمو رعایت تو بکا۔ رعایت بالکل 50، 50 چے، 50 ترا سیرے روغن نہ ملی۔ نو مہنگائی۔ چلو صحیح ہے، گڑا لکھ روپی۔ گڑا ما کدی بیا؟ شما باندا نہ پوشی بیا، باندا نہ پوشی، صحیح ہے شیخ؟ آ، باندا نہ پوشی۔ باندا نہ پوشی شما بیا۔ صحیح، صحیح۔ صحیح ہے نا؟ انشاءاللہ اے شر بیتے۔ دمال چنے دے، گواتی ہے دے۔ گواتی ہے، ترا دمال ہے دے نا۔ ڈول والا تو کایا۔ بالکل، باقی تو منی کرا اتگے۔ ہاں۔ آئندہ دگے ملانی کرا مرو۔ صحیح ہے، ترا من سمجھان کو۔ نہ، تو درا نہ تے، یک چکرے اتو تو دا نہ تے موڑا۔ چاؤس؟ ہاں۔ ما کجا شتا بوتو؟ تو مشکتا نہ شتے؟ ما مسکتا شتا بوتو۔ گڑا ادا منی و قصور نہ۔ تو مسکتا بوتگے، من و اتو۔ شما اتگے، ما ادا نہ بوتگو۔ بابا تو ہمارا رندی 30,000 روپی تے۔ چکا؟ 30,000 روپی۔ نہ، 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 5,000 ما بردا چاؤسے دستا دا۔ آ چاؤس؟ 15 بوتا نا۔ 15 بوتا۔ آؤ۔ صحیح ہے بابا، گڑا من ترا لکھ روپی دے، گڑا باندا من چکا بجے بے؟ باندا نہ پوشی 9 بجے بے۔ صحیح ہے، چل۔ صحیح ہے نا؟ ہاں، 9 بجے، 9 بجے آؤ۔ صحیح ہے۔ آؤ۔ طاہر؟ ہاں۔ اے مردم انو وتا اشا وا میں عزت پالو دارا کشتو وا۔ او بھائی رو، کل دگے ملا بنا، کل صحیح کنگا یا۔ ما باز پریشان بوتوں۔ اللہ خیر کن۔ السلام علیکم۔ وعلیکم السلام، اللہ خیر پکا۔ طاہر۔ مل دے، مل دے۔ طاہر ما، استاد بگو۔ چا پہلا بھی کہ میں دمال داتو کو نا، آؤ۔ ساز ہے گی۔ آؤ، آؤ۔ اے شر بوتا۔ شر بوتا؟ آؤ۔ طاہر۔ مبارک بوبی۔ طاہر مبارک۔ اللہ یا میں اشکو، یا اللہ تی لاکھ لاکھ شکر ہے۔ ما گو اشانی دیما بھی ذلیل ہاں۔ آؤ۔ گواتی، گڑا گواتی دمال دے تو شرا گڑا۔ گواتی ہے دمال ما بالکل دے گے واسطہ تیار ہوں۔ اشی دل گوشگا ما گواتی دمال پکنی۔ گواتی ہے دمال؟ ہاں۔ لکھ روپی اس میں لگی خرچہ۔ لکھ روپی تو باز گوشگا یار۔ شیخ ما باز گوشگا۔ ہاں، آج کل ہمیں 1.5 لکھ گر گئے ہیں، تو انگا کم گر گئے۔ ہاؤ۔ ہاں، باز دگہ چی؟ لکھ روپی باز ہے یار، ما لکھ روپی باز ہے۔ نہ، چاؤس۔ لکھ روپی بالکل شما مناسب ہے، فروٹ ما کارے، بادام کارے، روغن کارے، حلوہ پوری کارے۔ نہ، شیخ صاحب، ہما پشتی دمالی، ہما کائیں حلوہ نا، بادام من ہما ورا، منی مریض چے وا؟ پشتی دمالی بیایا نا، ما ایزراں کے زوری نا۔ انچے شنی بڈا ہما لٹ بجنی، شما بے فکر بئے۔ صحیح ہے نا؟ کم گڑ پیسے ہیں، کم فکر نہیں ہوتی یار۔ چاؤس تو چے گوشے؟ لکھ روپی شرے دے رے مگوشی۔ شیخ، لکھ روپی گوشی شرے منی چاؤس گوشگے۔ ما ترا 80 دئیں ترا۔ ہاں؟ ارے 80، 80,000 وہ ڈول والا گرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال ہے شیخ صاحب؟ جوڑ، خیر، ٹائٹ، اللہ خیر بکا۔ طاہر؟ ہاں۔ بڈارا چمڑا بستگے نہ بستگے؟ ما بستگے تو وتی کہہ رہا۔ منو نہ بستگو، منی منا لگی شنی دیما میں لٹے۔ وسیم بیا دے۔ ابا تو ہبر کن گئے تو ہبر کن۔ ما گوشی 80 ترا ما دئی۔ چلو ڈنے کا یار۔ چلو 80 تو بدے۔ لکھ روپی یاد ہے یا؟ 80 دے دا، 1,80,000 بیان ہے۔ انگا دگے بھی شکار ہے تو دعا پکن شنی بھی کار بوتا۔ ہاں۔ شیخ صاحب، ما مریض ہے یار دا۔ ہاں۔ اڑے، ہما مریض ہے، شر بوتا، شر بوتا نا؟ اے شر نہ بوتا، گنتر گنوکے انگا اے۔ گنتر گنوک بوتا۔ بھائی، ڈارنگ نبی، میں نے سدے شپا ما شما دمال دات کہ منی سرا چیئے کہتے، مانو یا گنوک بھائی، در دیوال میوال اڑائنی منی ابر بھی ساتھ در نہیں گیا۔ طاہر۔ ایشا بلکہ ڈول والا دمال لوٹی۔ ڈول والا؟ ہاں، نہ تو ساز والا داتا۔ او، شما۔ ہاں، ساز والا بوتا، ہو۔ ساز والا بوتا۔ ڈول والا دمال۔ ڈول والا دمال پکنے۔ قبل نے چنی دمال داب۔ منا وقتگے وابا۔ گروک کہتے پدا صبح پاد کے۔ چپ کا، چپ کا۔ شما را ما ڈولے دمال دئی، شرا۔ ہاں۔ صحیح ہے نا؟ شما باندا نا پوشی بیائے، شما 1.5 لکھ روپی خرچہ کائے۔ 1.5 لکھ روپی؟ آؤ۔ چلو، شرے، شرے، من صحیح ہے نا؟ باندا نا پوشی بیائے، تو شما بھی برے۔ صحیح بڑا۔ شرے، صحیح بارے۔ بڑا۔ آؤ، وشی۔ آؤ۔ ارے بگر سرا۔ یار۔ شرے نا؟ آؤ، صحیح۔ ملے ماندا نا پوشی کے بس باز گروگ ہے۔ آؤ نا بھائی، چے بوتا یار؟ بارے چے بوتا ہے، ماں جو استے نا۔ نو ترا خبر ہے کجا چے جنے لوٹانی؟ ہاں۔ منی گھر ما مسکت ء جنا بلوٹانی گڑا ای شر بیاں۔ آؤ نا تو شدہ مسکت ء وتی گونا بیار تے۔ ما ہما ٹائم I منا باز جنا منت کو، منا بر، منا بر، باز گرے تے ما نیار تنو۔ ما گو تو ہمدا ببو۔ آؤ۔ منا چے خبر ایشانی اے مسئلہ بوتا، نہ خبر بوتا، میں جنا را زرتو تو کیسگا کرتو تو آرتو تو۔ او، صحیح۔ صحیح ہے نا؟ صحیح ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ ہاں، کجی گرے واسی مریض؟ بڑی کہتا۔ بیا مند۔ دگہ مریض کئے؟ کیشی۔ بیا مند، دگہ چے؟ بیا مند۔ چاؤس؟ ہاں۔ ڈول والا تیار ہے؟ ہاں، اتکا درو۔ درو اتکا؟ ہاں۔ تیاری کنی گڑا؟ تیاری کن۔ ڈول والا نا آواز دے، بگو شروع کنی۔ شتاں نہ شتاں؟ جن شو۔ جن شو۔ او جن شو۔ تئی جن شو۔ انچو شو، ہاں۔ تئی بھی شو۔ ہاں، منی بھی جن شو۔ گڑا مفت گڑا شما روے دگہ شیخ میکانی کرا، ملا ملانی کرا روے۔ نہ، آ ٹائما شیخ صاحب صحیح دمال نہ داتا نا۔ نوں ما شر ہے۔ آ ٹائما صحیح دمال نہ داتا بوتگے۔ ہاں، تو صحیح دمال داتے۔ نوں صحیح، صحیح بوتے، صحیح بوتے۔ صحیح بوتا، شیخ صاحب۔ مسئلہ تو نہیں نا۔ نہ، نہ، دادا، اس میں ایسے بھی گرم تھا۔ گردن مردن صحیح ہے۔ گردن مردن برابر ہے۔ 50,000 گو نا شی۔ آؤ۔ شی، 50,000 تو اس۔ کئی نا، لکھ روپی گشتا شی۔ تو 50 اس تو شی۔ نوں وترا ممکرے نہیں۔ چاوسی من چکا گشتا؟ 50,000 تو گو۔ ہاں؟ 50,000۔ 50,000 نہ گشتا، لکھ روپی گشتا، نہ کہ جنا وپا۔ انگو انگو کنی نہیں، ہاں؟ منی جن درد تو کجا انگو انگو کنی۔ یہ وا میں واپس سلام علیکم نہیں رندا۔ نہ، میرا گشتی کہ 80,000 میرا گشتا ہے۔ 80,000 گشتا ہے۔ ابے تو آئے نا، 80 گشتی ہے، میرا لگ تو۔ وسیم؟ ابے بڑا مار رہا، ڈھیڈا تو شیخ۔ یہ شیخ، یہ چنے حرکت ہے۔ ما ما سجانی دیما کجا؟ کراڑے بھائی، یہ کراڑے مردم ہے۔ کراڑے مردم ہے۔ کراڑی نہ کنگا۔ اڑے شا بجنے، اڑے شیخ، اڑے۔ گلے چاروکاں، ما کوئی شیخ دل آزاری نہ کنگا ہے۔ یک کامیڈی ہے ما بنائینتا۔ اگر مئے ویڈیو شمارا پسند آتا تو ضرور لائک بکنیں۔ سبسکرائب بکنیں۔ اور شیئر بھی ضرور بکنیں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملاقات۔